البيت مات باشتياق، فالسبط سار للعراق، وينادي وحسينا وحسينا، وينادي وحسينا. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. جناب فاطمة الزهراء سلام الله عليها ساتھے ایک واقعو بنیو چھے کہ جے تماری سمک سے پیش کرو چھو. حضرت امرأة عند فاطمة سلام الله عليها وقالت ان لي جناب سیدہ سلام اللہ علیہ نے خدمت ما ایک عورت آوی نے سلام باد کہیوں. اے رسول نے دکری ماری ماتا بہو ج ضعیفہ تھئی چکی چھے، انے نماز بارہ ما ماری ماتا اے منے تماری پاسے مکلیل چھے. تے مسئلہ نو جناب سیدہ سلام اللہ علیہ جواب آپیو، پن تے عورت سمجھی نہیں. بیجی وار پوچھوں جناب سیدہ سلام اللہ علیہ جواب آپیو، پن تے عورت سمجھی نہیں. تے پرمانے دس وقت سوال کریو انے جناب سیدہ سلام اللہ علیہ جواب آپتا رہیا، توی پن تے عورت جواب سمجھی نہیں. علماء بیان کرے چھے کہ ممکن چھے کہ آ سوالو نا امو کے وا برانشو ہوئی دیتائی ہوئی کہ جے آ عورت نا سمجھن ما دشواری پیدا تھتی ہتی. تے عورت جناب سیدہ پاسے معافی مانگی کہیوں، اے رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے دکری ہوے تم نے تکلیف آپیش نہیں. جناب سیدہ اے سوال کریو کہ اے اللہ نی کنیز سوال کرو، اگر کہوام آوے کہ آ وزندار چیز چھاپرے چڑھاوام آوے 1,00,000 دینار نی قیمت ما، شوں وزندار تیمج ہشے؟ تے عورتی کہیوں نہیں. تو جناب سیدہ سلام اللہ علیہ کہیوں تمہارا ایک سوال زمین انے آسمان سدھی بھرا اتلا موتی سامان چھے، تکلیف کیم ہوئی؟ میں مارا پتا حضرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پاسے تی سامبریوں، ماری امت نا اہل بیت نے چہنار علماء انے قیامت نا دیو سے حشر کروا معاوشے تیارے تی اونا علم پرمانے અને ખુદાના બંદાઓને કેટલું સમજાવ્યા તેટલા હજાર હજાર નૂર અતા કરવામાં આવશે, કરામતો અતા કરવામાં આવશે. والجنان مزينة للشهادة، عندي حج بهالسفر تلبية روح ونحار، والدماء تجري بحار للعبادة، جاينا يا كربلاء والضعينة محملة بالنفوس الباسلة والإرادة، خذني عروجا بالبراق، فالهجر هذا لا يطاق، خذني عروجا بالبراق، فالهجر هذا لا يطاق. كم وحسيناه وحسيناه، كم أنادي وحسيناه وحسيناه، البيت ما جاب اشتياق.
أني هجي جناب سيدة حديث نعبر ودارت سي كيتي حديث تينا بيتا پیغمبر اسلام حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم پاسے تھی سامبریو کہ اے اللہ نکنیز میں مارا پتا پاسے تھی سامبریو ماری امتنا اہل بیت نے چہنار علماء ونی قیامتنا دیو سے حشر کروا ماوشے تیاری تیونا علم پرمانے انے خدا نا بندہ ونی کتلو سمجھاویا تیتلا ہزار ہزار نور عطا کروا ماوشے کرامتو عطا کروا ماوشی منادی صدا اپشے کیان چھو اہل بیتنا علم فلاوا وارا کیان چھو یتیمونی دھیان راکوا وارا پچھی جناب سیدہ سلام اللہ علیہ فرما بیو اے خدا نکنیز تے ہزارو نور مانا ایک اج نور آسمان نے زمین کرتا ہزار ہزار وقت بہتر چھے الله عظم حرمته هذا بيته وكعبته والأمان بتربته للبرية من ضجيج التلبية جينا نعقد أمنية هذا يوم التروية للمنية والحرم صاحب حزن ويلي من شال الضعن يلي قلبه ما سكن من أمية قف لي متى أرجو التلاق هل أنت ماض للعراق قف لي متى أرجو التلاق هل أنت ماض للعراق صرت أبكي وحسيناه وحسيناه صرت أبكي پانچ جمادی الاخر آج نی تاریخوں ماں قوم مقدسہ کھاتے حرم معصومان اندر ما جے مسجد اعظم چھے اے مسجد اعظم نو چنتر شروع کروا ما آبیو آیت اللہ العظمہ سید برو جردینا نگرانی ہے ٹھر وين ترحل هالمقام وهالحجر والحطيم اللي انفطر قلبه يسأل هالسفر وعينه تنهال تحدو على حد والنياق هل كان هذا لي فراق تحدو على حد والنياق هل كان هذا لي فراق لأنادي وحسيناه وحسيناه لأنادي والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ طالع بهاي الحرام وين ترحل هالمقام وهالحجر والحطيم اللي انفطر قلبه يسأل هالسفر وعينه تنهال تحدو على حد والنياق هل كان هذا لي فراق تحدو على حد والنياق هل كان هذا لي فراق لأنادي
وحسينا وحسينا لأنادي.